أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون. فرحين بما آتاهم الله من فضله ويبشرون بالذين لم يلحقوا بهم من خلفهم ألا خوف عليهم ولا هم يحزنون. آ امام عاشقاں پورے بتول، سرو آزاد چمن زار رسول۔ اللہ اللہ بائے بسم اللہ پدر، معنی ذبح عظیم آمد پسر۔ بہر حق در خاک و خون غلطیدہست، پس بنائے لا الہ گردیدہست۔ اے صبا، اے پیک دور افتادگان، اے صبا، اے پیک دور افتادگان، اشک ما بر خاک پاک او رسان، اشک ما بر خاک پاک او رسان۔ عزیزان محترم، منی عزیزیں براتاں، واجہاں، چکاں اور منی قابل احترامیں مات و گہاراں، اور منی دعائیں کہ اللہ رب العزت تمام ہما مردمانا کہ اے مجلسانی توکا اتکا شرکتش کتا، خدا اشانی دل توکا ہمیشہ واسطہ دین محبت قائم بداری۔ اور اللہ تبارک و تعالی مئے گو شمئے درستانی غلطی اور گناہانا گوستگینا معاف بکن۔ عزیز محترم، دوشیگیں مجلس تہا من شمئے خدمتا حضرت مسلم ءِ دو معصومیں فرزندانی شہادت ءِ تفصیلی واقعات بیان کتاں۔ اے و شمارا معلوم ات کہ حضرت مسلم ءَ مکہ معظمہ ءَ امام حسین ءِ طرفا کاغذ نبشتہ کتگ ات کہ اے امام حسین، کوفہ ءِ مردمانی تہا 18,000 کوفہ ءِ باشندیاں منی دست ءِ سرا تئی واسطہ بیعت کتا، لہذا دگہ ہچ عذر پش نہ کپتا کہ تو کوفہ ءَ میائے۔ ترارا بایدیں کہ شما منی خط ءِ گندگ ءِ گوما کوفہ ءَ وتارا برسینے۔ حضرت امام حسین علیہ السلام ءَ اے کاغذ کہ رسے، تیاری ءِ سفر شروع کتی۔ مخلوق ءَ را معلوم بی کہ امام حسین علیہ السلام کوفہ ءِ عزم دارگیں، کوفہ ءَ روانہ بئیگیں، تو بجز عبداللہ ابن زبیر ءَ دگہ کسی ءَ آئی ءَ را مشورہ کوفہ ءِ روگ ءِ نہ دات، بلکہ درستانی مشورہ اور صلاح ہمیش ات کہ ما مناسب نہ سمجھیں کہ تو کوفہ ءَ بروئے، اور ما اگرچہ مسلم ءَ لکھتا کہ باشندگان کوفہ ءَ بیعت کتا، لیکن مارا اشانی سرا یک پیسے اعتبار نیست۔ حتیٰ کہ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ ءَ ہم فرمائیں کہ اگر اے خبر کہ میں اشکنگایاں صحیح ایں، کہ تو ارادہ داشتہ کوفہ ءَ روگ ءَ، تو من ترا را خدا ءِ واسطہ دیاں گشاں کہ تو اودا مرو۔ دنیگا اودا گورنر کوفہ ءَ یزید ئیگی نشتہ۔ اگر آیاں چو کہ تئی واہگ بیتینتیں تو یزید ءِ گورنر اش گتہ کشتگ ڈنا۔ گورنر یزید ئیگی و ترا دعوت دئیگایاں، اے ہبر کہ استیں ما منی سمجھا نئے۔ من ترا را اللہ و رسول ءِ واسطہ دیاں گشاں کہ تو مرو۔ امام حسین علیہ السلام ءَ گوشت کہ شریں، ما استخارہ کناں، یعنی ما سئے شپا دو رکعت نماز نفل واناں اور خدا ءِ گورا دعا لوٹاں کہ اے اللہ، ہرچی کہ منی واسطہ بہتری ایں، منا شپا واب ءِ توکا پیش بدار۔ نی ہرچی کہ اللہ منا پیش داری، ما آئی سر عمل کناں۔ لیکن حضرت عبداللہ ابن عباس ءَ دومی روچا پدا ات، پدا نصیحت کو کہ بے وفائیں مردم انت کوفہ ءِ باشندہ، منا اشانی سر ہچ بھروسہ نہ کن۔ تو آیانا بلک کہ ما ہما وہدی شمئے سر اعتبار کناں کوفہ ءَ کایاں کہ شما یزید ءِ گورنر ءَ را چہ کوفہ ءَ چہ بگلے۔ نی منا را دعوت بدیتا من کایاں۔ اگر تو اشیا را نہ کنے اور تو لازم توئے، امام حسین لازماً ارادہ کتا کہ من رواں، گڑا کوفہ ءَ مرو، یمن ءَ برو۔ یمن ءِ توکا مضبوطیں قلات استاں، مضبوطیں کوہ استاں۔ اودا تو وتی بچاؤ کت کنے، وتی حفاظت کت کنے۔ اور پدا یک صورتی ءَ تو علیحدہ ہم بئے، ہنگامہ ءَ چہ جدا ہم بئے۔ امام حسین علیہ السلام ءَ جواب دات کہ اے عبداللہ ابن عباس، من زاناں کہ تئی نصیحت یک دوستی ءِ نصیحتیں، یک خیرخواہی ءِ نصیحتیں۔ لیکن نی ما پختہ ارادہ کتا، من وتی ارادہ ءَ را نہ پروشاں۔ پدا حضرت عبداللہ ابن عباس ءَ گو کہ وقتی کہ تو پورا ارادہ کتا روگے اور وتی ارادہ ءَ باطل نہ کنے، گڑا کم از کم اے ہبرا و منی بزیر کہ جنین و چک و چوریگاں گوں وت مہ برو، مردینانا ببر۔ جنیں آدمانا، معصومیں چکانا وتی گوما مبر۔ منارا ترسیں کہ تو وتی جنین و چکانی دیما شہید کنگ ببے، انچو کہ حضرت عثمان وتی چکانی دیما شہید کنگ بیتا۔ حضرت امام حسین علیہ السلام ءَ جواب دا کہ من اشانا ادا کئی گورا یلو بدیاں برواں؟ اشانی منا، منی اشاں، ہرچی کہ منی سر ءَ گوں مئے سر اشانی بستا، ہرچی کہ خدا منی سر ءَ کاریتیں بل اشانی سر ءَ بکیت۔ آخر کار 8 ذوالحجہ 60 ہجری ءَ امام حسین علیہ السلام چہ مکہ ءَ چہ بطرف کوفہ روانہ بی، گوں چک و عیالانی گوما۔ آ وہدی یزید طرفا چہ مکہ ءِ گورنر کہ استیں عمرو ابن سعید ابن عاص ات۔ اے گورنر ءَ را کہ اطلاع رسے کہ امام حسین کوفہ ءَ روانہ بیتا، تو چیزی مردم دیم داتے کہ امام حسین ءَ برو کہ بگوش کہ مرو کوفہ ءَ۔ لیکن حضرت امام حسین ءَ انکار کو کہ من واپس مکہ ءَ نیایاں۔ یک جاگہے ءَ کہ نام آئی صفا ات، یک شاعرے دپ کپت حضرت امام حسین ءَ کہ نام آئی فرزوق ات۔ آئی ءَ دی کہ امام حسین علیہ السلام چک و چوریگانی گوما لڈ لوگ روگ ءَ انت۔ جستی کو، اے حضرت امام، کجے قصد کتگے، کجے ارادہ کتگے؟ حضرت امام حسین ءَ آئی سوال ءِ جواب نہ دا، بلکہ وت پیش کپت جست کتے کہ تو چہ عراق ءَ چہ پیداگے، چہ کوفہ ءَ چہ پیداگے، اودے مردمانی حال ءَ بدے کہ مردم چے حال ءِ توکا ایں، چے ارادہ دارنت؟ فرزوق ءَ جواب دا کہ شر بی کہ تو منارا اے جست کو کہ منا چہ گیشتر اے مردمانی حال ءَ کسے واقف نہیں۔ کوفہ ءِ مردمانی، عراق ءِ مردمانی حالت ءَ چہ منا گیشتر کس نہ زانتے، شر بی کہ تو منا جست کو، نی منی جواب ءَ گوش دار۔ قلوب الناس معك وسيوفهم مع بني أمية۔ مردمانی دل گوں تیاں، دل ءِ ہمدردی امام حسین گوں تو ہستاں، دلکشش گوں تویں، واہگش گوں تویں، لیکن وسيوفهم مع بني أمية، لیکن اشانی زہم کہ ہستاں تئی گوما نیاں، ہر وہدی زہم درکاینتیں تو بنی امیہ ءِ طرفا چہ درکایاں، یعنی معاویہ ءِ بدلا پاد کایاں، زہما زیراں اوشتا، تئی مقابلہ اوشتنتے، دل بکشی بلے دل کشگ نہیں۔ والقضاء ينزل من السماء والله يفعل ما يشاء۔ قضا کہ استے آسمان ءَ چہ کئے، انسان ءِ وتی تدبیر نئے، چیزے کہ نبشتہ ایں آئی ءَ را کس رد کت نہ کن۔ حضرت امام حسین ءَ جواب دا کہ اے فرزوق تو راست گوشے۔ لله الأمر يفعل ما يشاء۔ حکم خدائیگیں، ہرچی خدا کنتی ہما ڈولا بی۔ وکل یوم ربنا فی شان، خدا روچی یک حالتی توکیں، روچی یک شانی توکیں۔ ان نزل القضاء بما نحب، اگر خدائے تقدیر فیصلہ ہما ڈولا بہ بی کہ مئے واہگیں، فنحمد اللہ، گڑا ما خدائے شکرا را بجا کاریں، خدائے حمد و ثنایا را بجا کاریں۔ وهو المستعان علی اداء الشکر، اور آ مئے مددگاریں شکر ادا کنگے واسطہ۔ وان حال القضاء دون الرجاء، اور اگر خدائے تقدیر مئے سرا ہما ڈولا بکپی کہ مئے مرضی خلاف بہ بی، مئے امید خلاف بہ بی، مئے ارادہ برخلاف مئے سرا خدائے تقدیر بیتیں، فلم یعتد من کان الحق نیته والتقوی سریرته، ہم اے ہبرے توکا مارا پرواہ نہیں کہ کسی نیت صحیح بہ بی، کسی ارادہ صحیح اور سچا اور حق بہ بیتیں، آئی را ترس نیستیں۔ انشاءاللہ اے ودی ہم مئے واسطہ خیر ہی خیر ہے۔ حضرت عبداللہ بن جعفر یک صحابی ہے، آئی را حال رسے کہ امام حسین علیہ السلام روانہ بیتا بطرف کوفہ، تو کاغذے نبشتے کو وتی چکانی دستا دیم داتے کہ جلدی برو راہ امام حسین آ را اے کاغذ بدے۔ آیاں چکاں آرت کاغذ دات۔ امام حسین ء کاغذ پچ کو چارے لکھتگ ات کہ من ترا را یک سوالے جست کناں امام حسین، اور آ ایشی کہ پیسرا تو و وتی سفر ء را بند بکن، سیدھا مکہ ء بیا۔ منی خیرخواہاناں نصیحت ہمیشیں کہ تو بیا۔ من وتی دامن ء جولی ء را تئی دیما پچ کتا، خیرات لوٹاں چہ تو اے ہبرے کہ تو واپس بیا۔ منارا ہلاکت اور خطرہ صاف نظر آئیگے کہ تو ہلاکت و خطرہ توکا ئے۔ ترس منارا کہ تو درستیں اہل بیت اور اصحاب کہ استا ہرچی کہ ترا گون انتیں، اے درو کوفہ مردمانی دستا شہید بینتیں۔ اور خدا نخواستہ مرچی ترا چیزی بہ بی، ترا را خدا نخواستہ چیزی بہ بی اور تئی سرا مصیبتی بے اور تو ممانے، تو زمین نور ختم بیتیں، تو مئے نبی محمد آخری نشانی ئے۔ اے زمین مئے واسطہ تہار بی اگر تو پشت نہ کپے۔ ما باز رنجیدہ اور پریشان بیں۔ مسلمانانی مرچی نظر تئی سریں، مسلمانانی پیشوا توئے، مسلمانانی آخری امید توئے۔ تو پہ روگا کوفہ گا اشتاپ مکاں۔ کاغذ ترا رسی، انتظار بکن، من وت ہم پیداگاں تئی برگا۔ عبداللہ ابن جعفر ء اے کاغذ نبشتہ کو، لیکن پیسرا اے کار کتے کہ یزید طرفا چہ والی مکہ عمرو ابن سعید گورا پیسرا شو اور گوشتے کہ ما اگر برواں امام حسین ء واپس بیاراں، گڑا تو آئی را پناہ دے ادا؟ امان دے، آئی را ہچ نہ گوشے؟ آئی لکھت دا کہ ما آئی را پناہ دیاں، ما آئی را امان دیاں، تو برو آئی را واپس بیار۔ اے کار کتے، نی روانہ بی بطرف امام حسین۔ اور امام حسین ء را باز منع کتے، دگی بی سہ چار مردم اتکاں۔ نی امام حسین ء گو کہ شما مسمجھے کہ من حسین ضد کنگا ہیں، من ضدی نہ آں کہ شما انچو مردم کائے منا گوشے مرو اور انگا من روگایاں، اے من ضد وجہ چی نہ روگایاں۔ اصل ہبر ہمشی کہ من استخارہ کتا بیتا، واب توکا من رسول اللہ را وابا دیتا، واب توکا منی محبوبیں پیرکا منا یک حکمے داتا، من ہما حکم پورا کنگا روگا۔ گڑا توری من پشت بکپاں یا مکپاں، لیکن من وتی پیرک ہبرا را نہ گڈاں۔ اشاں جست کو کہ شر واب توکا ترا واجہ چی گوشتا؟ گوشی، نہ من اے واب دنیگا تک کسی گوما بیان کتا، نہ موت تک کسی گوما بیان کنانے، اے منی گو منی محبوبیں پیرک درمیانا یک رازے۔ نی مردماں دی کہ نی واقعی امام حسین ء کہ وقتی واجہ طرفا چی کو حکمے رستا، نی آ کجا گویا مئے ہبر سر واپس تری؟ درست واپس ترتاں، لیکن امام حسین علیہ السلام ء وتی سفر جاری داشت۔ عزیزان محترم، امام حسین اور آئی ہمراہ روگا انت، سفر کنانا، نیم روچے وقتا دور آ چی اشاں دی یک چیزے دنزے چست بیتا۔ غور سر امام حسین اور ہمراہ چارد گندی اسپ سوار دنز چست بیتا پیداگا۔ امام حسین اور آئی رفیقاں سمجھت کہ بلکہ دشمن فوج پیداگیں۔ ہمودا نزدیکا یک کوہے استا، ہما کوہ نزدیکا وتا شت مورچہ اش بنائینت نشتا اور تیاری جنگ کتی۔ کمو دیرا رند دگندی 1000 اسپ سوار پیداگیں۔ اور اشانی مستر کہ استے حر ابن یزید ریاحی ہیں۔ دیما اتکاں، آیاں بھی ہمودا منزل کو۔ حضرت امام حسین ءَ وتی رفیقانا گوشت کہ شما خوب شری سرا آپ بورتاں، اسپانا بھی آپ بوارینتاں، شاید کہ ای میدان توکا شاید جنگ بھی بی۔ دراصل ای حر ابن یزید ریاحی، اشیارا حسین ابن نمیر قادسی ءَ چی 1000 سوار لشکر داتگ ات کہ تو فوجا را بزیر برو۔ اور حضرت امام حسین ہر جاگہ ءَ کہ موجود ہیں، ہمائی ءَ را وتی نگرانی ءِ توکا بیار۔ ایشیا ہمدا داشت، ظہر نماز وقت بی۔ امام حسین علیہ السلام ءَ وتی بانگو ءَ را گو کہ بانگ بدے، درو نماز واسطہ جمع بیتاں اور امام حسین ءَ تقریر شروع کو۔ حر لشکر مردم بھی نماز وانگا امام حسین پشتا اتکاں۔ حر جند بھی ہمودا اتک۔ امام حسین ءَ گو کہ ما شمئے مخلوق ءِ خطانی دعوت نامہانی سببا شمئے ملکا پیداگاں۔ شمئے قاصدانی بار بار آئیگا من اے ارادہ سفر ءَ کتا شمئے ملکا پیداگاں۔ لہذا نی اگر شما وتی ہمے وعدے سرا اوشتاتگے، گڑا ما ہمشی پیداگاں۔ اگر شما وتی وعدہ وارتگ انت، گڑا منا را مزنیں شوقی کوفہ ءِ چارگے نے، گڑا من چمدا چہ واپس بیں۔ درو خاموش بیت۔ آخر امام حسین ءَ گوشت کہ نی نماز وقت ایں، اے حر تو وتی لشکر ءَ زیر برو جدا نماز بکن اگر ترا شوق ایں، اگر نہ مئے نماز وقت ایں، ما ادا نماز کنیں۔ حر ءَ جواب دا کہ واجہ نماز ما تئی پشتا وان، امام تو بہ بے۔ امام حسین ءَ نماز ظہر وانیت، پدا وتی جاگہ ءَ شو۔ حر ابن یزید وتی لشکر ءَ شو۔ نماز عصر ءِ وقت ات، پدا مؤذن ءَ بانگ دا امام حسین ءَ، پدا اے درو اتکا مچ بیتاں۔ پدا امام حسین علیہ السلام ءَ پدا ہما تقریر کو۔ عصر ءِ نماز ءَ رند پدا تقریر کو۔ اے خاموش ءَ ہچ جواب نہ دیاں تاکہ امام حسین ءَ وتی بیان کے ختم کو۔ نی حر ابن یزید ءَ گو کہ ہمے کاغذانی نام ءَ تو گرگا ئے، اشاں چہ یکے ءَ من سرپد نہ آں۔ اور ہمے قاصدانی نام ءَ تو گرگا ئے کہ تئی گورا اتکگاں، اشاں من یکے ءَ من نزاناں۔ امام حسین ءَ دو پیلک آئی ءِ دیم ءَ خطانی دور دا کہ اے کاغذاں بچار، 150 خطاں۔ سین اش مہر اش جتگاں وتیگا۔ آئی ءَ چارتاں گوشی، بہرحال، من نوشی تو دروگ بندے، خط برابر ترا لکھتگ انت، لیکن اشاں کہ ترا خط لکھتہ، اے مردمان ما نزاناں کہ ترا کیا لکھتگ۔ اور اے امام حسین، تو گوشے من بل کہ ما واپس رواں، افسوزے کہ ما ترا واپس روگا بھی نیلیں، پرچے کہ مارا ہمے حکم دیگ بیتا کہ ما ترا را ببریں کوفہ ءَ ابن زیاد ءِ دستا بدیں۔ امام حسین ءَ جواب دا، گڑا اے ڈولا من دنیگا کمزور نہ آں کہ شما من گرے برے ابن زیاد ءِ دستا بدیے، گڑا چریش ذلت زندگی ءَ چہ موت بہتر۔ وتی رفیقان ءَ ہمراہان ءَ امام حسین ءَ حکم دا، سوار بہ بیت اسپانی سرا، بیا واپس رویں، چاریں مارا چی کئے روکیت۔ لیکن حر ابن یزید ءَ گو، امام، اے ارادہ یلو بدے، اے ارادہ یلو بدے، مرو۔ آخرکار صلاح ہمے ہبر سرا بی کہ تو واجہ نہ تو مکہ ءِ راہ بگر برو، نہ تو کوفہ ءِ راہ ما ترا زور بریں۔ یک سیمی راہے ءَ تو برو، ما اشکا تئی گوما ہمراہ بیں، تاکہ ما یزید ءَ ابن زیاد ءَ را ما لکھاں کہ بابا امام حسین واپس روگ لوٹی، تو چے گوشے، اجازت دئے تا ما ایشرا یل دیں، بلے واپس رو۔ چنانچہ اے ہبر کہ استیں قبول اش کو۔ آ وتی لشکر ءِ گوما روگا لگے، اے وتی لشکر ءِ گوما روگا لگے۔ اور ابن زیاد ءَ را خط بھی آئی ءَ لکھت، جست کنگا لگے حر آئی ءَ را کہ اگر تو اجازت دئے تو امام حسین بیچارہ گوشی ما واپس رواں، تو ما ایرا یل دیں کہ بلے واپس مکہ ءَ بروتے۔ دانکہ جواب نیتکگا تو اے برابر روگا اتاں یک سمتیا۔ تا آخر کار عزیزان محترم، ہمے درمیانا امام حسین یک شپی واب دی۔ وابا چہ کم کہ نشتگا واب دیتی تمبو گورا، چم ہبینگ بی، وابے دیتی، وابا چہ کہ آگاہ بی، گوشتی، انا للہ و انا الیہ راجعون۔ مستریں چک علی اکبر ءَ پت ءِ آواز کہ اشکو پریشان بی ات، جستی کو، ابا جان، چے ہبرے کہ تو انا للہ گوشگا ئے؟ فرمائنتے کہ ما وابے دیتا کہ یک اسپ سوارے منی گورا اتک، واب ءِ توکا گوشے اسپ سوار ءَ، تیز رفتاریں اسپا اتک منی گورا۔ اور آئی ءَ گوشت کہ چیزے مردم بیچارگ سفر ءَ روگایا اور موت آیانی گوما ہمراہ انت۔ اے ہبرا چہ ما ہمے سمجھت کہ ما اے سفرا ما زندگ پش نہ کپیں۔ چکا گو، ابا جان، زانا ما حق ءِ سرا نہ؟ پتا گو، بے شک ما حق ءِ سریں۔ چکا گو کہ گڑا مارا ترسگ نہ لوٹی چہ موتا چی۔ حق ءِ سرا جان دیگ کہ استیں، اے مئے کار ایں۔ امام حسین ءَ گو، شاباش، آفرین بہ بی ترا اے علی اکبر کہ تو وتی پتا را ہمت دات۔ رندا امام حسین مقام نینوا تک رسے۔ یک سوارے کوفہ ءِ طرفا چہ پیداگ ات۔ اے درست ہما انتظار ءِ توکا نشتاں کہ کوفہ ءِ طرفا چہ قاصدے پیداگیں، باریں ابن زیاد ءَ حر ءِ جواب چے لکھتا؟ آیا مارا اجازت دنتے کہ ما پدا واپس بریں مکہ ءَ یا دگہ حالے گون انتے؟ چنانچہ قاصد ات، قاصد ءَ حر ءَ را سلام دا اور بعد سلام کاغذے پیش کتی۔ ابن زیاد ءِ کاغذ ءِ توکا نبشتہ ایں کہ اے حر، ہما وقتی کہ ترا را اے منی خط رسی، تو امام حسین ءِ سرا میدان ءَ را تنگ بکاں اور آئی ءَ را پراہیں میدان ءَ چہ بغیر ہچ جاگہ ءَ ایر کپگا میل اور ہنچیں میدانی ءِ توکا ایشی ءَ را منزل بکنائین کہ اودا آپ ءِ نام و نشان مہ بی۔ اور من وتی اے قاصد ءَ را حکم داتا کہ اے تئی گوما ہمراہ بہ بی، بچاری کہ تو منی حکم ءِ سرا عمل کنے نہ کنے۔ میل امام حسین ءَ کہ واپس مکہ ءَ برو، ایشی ءِ ہمراہ بہ بے اور ہنچیں میدانی ءِ توکا ایشی ءَ را ایر کپگا مجبور بکاں کہ اودا آپ ءِ نام مہ بی۔ حر ءَ اے کاغذ امام حسین ءَ سنائینت۔ وتی مجبوری ظاہر کتے کہ من مجبور آں، من ہچ کت نہ کناں، برزا چہ خط اے ڈولا اتکا۔ اور اے جاسوس بھی منی گوما ہمراہ ایں، اگر من ترا یلو بدیاں، اے جاسوس رو حال دنتیں، منی ہم خیر نہ۔ امام حسین ءِ رفیقانی توکا زہیر ابن قین ءَ حر ءَ را گوشت اور امام حسین ءَ را مشورہ داتی کہ ما اشانی گوما بہ جنگ کنیں، مارا اجازت بدے۔ اے کسانوکیں لشکرے، اے 1000 فوجیں، حر ءَ را گونیں۔ اجازت بدے کہ ما ایشی گوما جنگ کنیں کہ ایشانی گوما جنگ کنگ ارزانے، چرشیا چہ کہ ما مستریں فوجے مئے دیما بیتے۔ لیکن امام حسین ءَ انکار کو کہ من وتی طرفا چہ جنگ ءِ ابتدا نہ کنگ لوٹاں۔ بہرحال عزیزان محترم، روانہ بیتاں یک میتگے کہ جست کنتی میتگے نام چیے؟ گوشی عقر۔ گوشی اے شومیں میتگے، ادا من نداراں۔ من عقرا چہ خدائے پناہ لوٹاں۔ عقر بمانے ہلاکت و بربادی، عقر بمانے کنٹگ، عقر بمانے بے ثمر و بے نتیجہ جاگہ۔ تو فرمائنیتے کہ اے جاگہ شومیں جاگہ، من ادا نداراں۔ آخر یک ویرانی سرزمینی ءِ سرش کپ۔ حر یل نہ دیگے ہمراہیں۔ نی جست کو امام صاحبا کہ اے جاگہ ءِ نام چی ایں تاکہ ما ادا منزل بکنیں۔ تو معلوم بی یکیا گو کہ ھذا موضع کربلا، اے جاگہ ءِ نام کربلا ایں۔ امام حسین علیہ السلام فرمان کو، امام حسین علیہ السلام گو، منزل بکنے اے منی عزیزاں، گر نام این زمین بہ یقین کربلا بود، گر نام این زمین بہ یقین کربلا بود، اینجا نصیب ما ہما کرب و بلا بود۔ اینجا نصیب ما ہما کرب و بلا بود۔ وتی رفیقانا، وتی ہمراہانا، وتی چکانا امام حسین گوشگیں، اسی جگہ کا نبی نے دیا تھا سب کو پتہ۔ منی پیرکا مئے کسانی ءَ پیشن گوئی کتا بیتا کہ منی حسین یک روچے یک ہنچیں میدانی ءِ توکا رو کہ آ جاگہ ءِ نام کربلا ایں، آ زمین ءِ خاک سہریں رنگے گیں اور اودا منی حسین ءَ را شہید کناں۔ اسی جگہ کا نبی نے دیا تھا سب کو پتہ، یہیں پہ آل محمد کا خون ہووے گا۔ یہی جگہ ہے جو ہم پر ستم کریں گے وہ۔ اے ہما جاگہ کہ ادا مئے سرا ظلم انتہا کنگ بیتی۔ اسی جگہ پہ ہو ہم پر ہزار جور و جفا۔ اے منی دوستاں، عزیزاں، اے ہما جاگہ کہ ادا شمے حسین ءَ را آپ نہ رسی۔ اسی جگہ نہ ملے گا حسین کو پانی، یہیں پڑے گا پیاسا رسول کا کنبہ۔ یہیں پھرے گا میرے خشک حلق پر خنجر۔ ہمے جاگہ کہ ادا منی ہما گٹے کہ بے آپیا چے خشک بیتیں، ہمے گٹے سرا، ہمے گٹے رگانی سرا منیگا ادا خنجر چلائینگ بیتیں۔ یہیں پھرے گا میرے خشک حلق پر خنجر، یہیں تو آ کے وہ لوٹیں گے بس یہ خیمہ میرا۔ اے ہما جاگہ کہ منی تمبوانی توکا لوٹ مار کنگ بیتیں۔ ظالم کایاں تمبوانی توکا پترنتیں، بی بیانی سہرانا لوٹنت و براں۔ اے ہما جاگہ کہ ادا رسول اولاد بے عزت بینتیں۔ یہیں پہ آئیں گے خیر الوریٰ بدیدہ نم، یہیں پہ آئیں گے خیر الوریٰ بدیدہ نم، وہ خون میرا سمیٹیں گے اور بچوں کا۔ اے ہما جاگہ کہ رسول اللہ مدینہ ءَ چہ در کئیت منی شہید بیگا رند، اے جاگہا کئیت منی خونانا چست کنت و شیشگ ءِ تہا کنت۔ عزیزان محترم، امام حسین علیہ السلام دشت کربلا ءَ رسے اور اے 2 محرم ءِ تاریخ، 2 محرم سن 61 ہجری ات کہ امام حسین بہ میدان کربلا رسے۔ ابن زیاد ءَ لکھت ابن سعد ءَ را کہ حسین وقتی کہ ضد بکا ممنی تو آئیے اور آئیے تمام ہمراہانی سرا دریائے فرات ءِ آپ ءَ را بند بکنے۔ یک قطرہ آپ امام حسین اور آئی ہمراہ مرسیتے، ہنچو کہ عثمان غنی ءَ را آپ نہ رستہ بیتا۔ ای واقعہ 7 محرم ءَ بیت۔ 7 محرم ءَ ورگ ءِ آپ دریائے بند کنگ بیتاں۔ دریائے کنارے ءَ ابن سعد ءَ 500 سپاہی گوشتارینت، سجیں کنارہ گپتے کہ یک مردمے امام حسین ءَ میل ءَ ادا آپ برگا۔ وقتی کہ درست نیک بیتاں، کسانیں و مزنیں فریادا لگتاں، تو حضرت امام حسین ءَ وتی برات عباس بن علی ءَ را 30 سوار اور 30 پیدل فوج، یعنی 60 مردم داتے کہ اشان بزیر برو آپ بیار۔ اے کہ اودا شتاں مشک زرتاں آپ ءِ رندا، تو ہما 500 سوارانی مستریں افسر کہ استاں عمرو ابن حجاج، آئی ءَ روکتاں۔ کموکیں مقابلہ بی، لیکن آخر عباس علمدار پتر دریائے توکا 20 مشک شہ آپ ءَ پر کو برتاں۔ رندا بیگاہ وقتا امام حسین ءَ ابن سعد ءِ گورا پیغام دیم the کہ مرچی شپ تو ابن سعد بیا کہ من تی گوما ملاقات کناں، من تی گوما چیزی خبر استی۔ چنانچہ امام حسین ءَ ہم 20 مردم زو، ابن سعد ءَ بھی 20 مردم زو، چہ وتی لشکر ءَ چہ در اتکاں، بچا اتکاں۔ نی دوئیں نشتاں، دیر تک شپیگا گپا لگتاں۔ خفیہ ہبر ات، چیرکائی ہبر ات، ہما 20 مردم بھی جدا اوشتاتگ اتاں، آیاں بھی نہ اشکو۔ لیکن صحب ءَ اے حال مشہور بی کہ امام حسین ءَ ابن سعد ءَ را گوشتہ بیتا کہ بیا ما شما دوئیں وتی لشکر ءَ ہمد ءَ یل دیں۔ تو وتی سپاہیگاں ادا یلو بدے، من وتی سپاہیگاں ادا یلہ دیاں۔ من تو دوئیں ادا چی شام ءِ ملک ءَ ریں یزید ءِ گورا، اور ہرچی کہ نی یزید مئے فیصلہ بکن۔ ابن سعد ءَ گو کہ اگر من اے ڈولا بکناں، تئی لوگ، تئی ملک و مدینہ ایں، بلے منی ملک و کوفہ ایں۔ اگر ما ادا ترا بزیراں برواں یزید ءِ گورا دمشق ءَ، یزید چی فیصلہ کاں و رندگیں گپے، بلے ابن زیاد پیسرا منی لوگا را بن دنتی کہ ما آئی حکم خلاف کتا، منی تمامیں جائیداد ءَ را ضبط کنتی۔ امام حسین ءَ گو کہ من ترا وتی حجاز ءِ جائیداد کہ منیگی من ترا دیانی، لیکن ابن سعد ءَ قبول نہ کو، ترست کہ ما ایشیا کت نہ کناں۔ رندا امام حسین ءَ دگہ سئے چار برا پدا ملاقات کو ابن سعد ءِ گوما۔ آخری ملاقات ءِ توکا امام حسین ءَ سئے تجویز پیش کو۔ اولی تجویز کہ اے ابن سعد، منارا اجازت بدے کہ من ہمودا چہ کہ اتکگوں پدا من واپس بروں وتی مردمانی گوما۔ اگر اشیا نہ کنے، گڑا منارا اجازت بدے کہ من بروں یزید ءِ گورا، جھگڑا منی گوں یزید ءِ گے، من وتی معاملہ ءَ گوں یزید ءِ گوما فیصلہ کناں۔ اگر اشیا نہ کنے، گڑا منارا اجازت بدے کہ نہ من یزید ءِ گورا برواں، نہ وتی ملکا برواں، مسلمانانی سرحد ءِ سرا برواں، ہرچی کہ مسلمانانی سرا کئیت منا قبول اے۔ ابن زیاد ءَ یک خطے لکھے ابن سعد ءَ ابن زیاد ءَ را کہ اے ابن زیاد، اللہ ءَ کار اڈ کتگاں درو، جھگڑا ہچ نہ بی۔ بیچارگیں حسین ءَ سئے تجویز پیش کتا۔ چرشاں چہ یکے تو قبول بکاں، نہ جنگے، نہ چوپے، نہ فسادے، ہچ نہ بی۔ ابن زیاد ءَ را ہنچیں نمونہ ءِ سرا خط لکھے ابن سعد ءَ کہ آئی ءَ را اثر بی۔ ابن سعد ءَ تعریف کتے کہ واقعی اشیا منی ادب اور احترام ہم کتا اور امام حسین ءَ ہم گویا راہ صاف کتا اور فتنہ ءَ را ختم کنگ ءِ کوشش کتی کہ شمر نشتگا۔ شمر ءَ دی کہ چو مبی کہ ابن زیاد صلاح ءَ قبول بکاں، ہمے سئیں ہبراں چہ یکے قبول بکاں۔ اشی ءِ توکا کپت گوشی، اے ابن زیاد ہوش کاں، حسین ءَ را مہلت دے، یل دئیے کہ بلے رو۔ حسین ءَ را تو مہلت دے کہ بلے رو۔ اگر حسین ہندی شو، حسین یک لشکری تیار کاں، یک فوجی تیار کاں، یک قوتی تیار کنتے، ہر وھدی کہ مضبوط بیتے، کئیتے شمئے سرا حملہ کنتے۔ گڑا آ وھدی شما حسین ءِ مقابلہ کت نہ کنے۔ منارا ہنچو معلوم بی کہ ابن سعد کہ استیں گوں حسین ءِ گوما ملتا۔ منا ہنچو معلوم بی کہ ابن سعد گوں امام حسین ءِ گوما ملتا کہ من اشکتا ہر شپ اشانی خفیہ ملاقات بیتگاں۔ لہذا خبردار ابن زیاد، حسین ءَ را یلو مدے۔ ہنی حسین مئے قابو ءِ توکا ایں، مئے دست ءِ توکا ایں، ما آئی ءَ را ہر ڈولے بلوٹیں کت کنیں۔ اے بدبختیں شمر ءَ سجہیں کار خراب کت۔ نکا معاملہ شر بیتگا۔ مجبوراً ابن سعد ءَ را جواب لکھے ابن زیاد ءَ، شمر ذوالجوشن ءِ دستا دیم داتے۔ گوشی کہ بچار من شمر ءَ را دیم دئیگا آں اور شمر تئی گوما ہمراہ ایں، منی اے حکم ءِ تعمیل بکاں۔ من ترا را اے واسطہ دیم نہ داتا کہ تو برو امام حسین ءِ گوما تنہائی ءَ سازش بکاں۔ یا آئی ءَ را مہلت بدے، یا آئی ءَ را واپس دیم بدے۔ باز روچ گوستہ امام حسین ءَ را، منی خط ءِ رسگ ءِ گوما امام حسین ءِ گوما جنگ شروع بکن، دگہ راہ نیست۔ اگر آ گوشی ما جنگ نہ کناں، ہمراہ بہ بی، بیارتے منی گورا۔ ادا نہ گڑا جنگ، حتیٰ کہ آئی ءَ را بکشے، شما منی طرفا چہ اجازت ہے۔ اور وقتے کہ اے شہید بی، وتی 10 مردم اسپ سوار تیزی سرا، اشی ءِ لاش کہ بیتی، ہما لاش ءِ سرا اسپانا بتاچینے گو سرمبانی گوما لگت مالی کنگی بس۔ اگر تو منی حکم ءِ تعمیل کو، من ترا انعام دیاں، اور اگر تو منی حکم ءِ تعمیل نہ کو اور تو نہ کنے اے کارا، یلو بدے منی لشکر ءِ سپہ سالاری ءَ، بدے شمرا۔ ابن زیاد ءَ کاغذ داتی۔ ابن سعد ءَ سمجھت کہ شمر ءَ سجہیں کار خراب کتا۔ شمر ءَ جنگ ءِ آس ءَ را بن داتا۔ چنانچہ کاغذ ءِ وانگ ءَ رند گوشتی، اے شمر، خدا ترا خراب بکاں کہ تو مسلمانانی توکا خون ریزی ءِ بنیاد ءَ دور دئیگا ئے۔ تو لوٹے کہ ادا اے میدان ءِ توکا مسلمانانی خون برچی۔ من مجبور آں، من چے بکناں؟ آخر منا را ابن زیاد ءِ ہبر گرگی، منا وتی لوگ برباد کنگی نہ انت۔ چنانچہ عزیزان محترم پیغام اش دیم the کہ اے امام حسین، ابن زیاد ءِ پیغام ہمش انت کہ تو اگر لوٹے کہ چری جنگا چی ببچے، گڑا تو وتی ہمراہانی گوما بیا ابن زیاد ءِ گورا سلاہانا دور بدے۔ امام حسین علیہ السلام ءَ انکار کو کہ چری ذلت ءِ زندگی ءَ چی گڑا منا عزت ءِ موت لوٹ۔ عزیزان محترم، شمر کہ اتکا رستگا ادا کربلایا، اے 9 محرم ءِ تاریخ ءَ، 9 تاریخ ءَ محرم ءِ بیگاہ ءَ رستگا۔ امام حسین علیہ السلام وتی تمبوانی دیما نشتگ ات۔ ہمے حالت ءِ توکا امام حسین ءِ چم بند بیتاں و پدا یک آوازے کو، امام حسین ءَ پچ لرزے۔ بی بی زینب ءَ اے آواز اشکو، اتک۔ درک کنانا جست کو، لالا جان چی بیتا؟ گوشی، ہچ نہ بیتا۔ من وتی واجہ وابا دیتا، من وتی رسول وابا دیتا۔ اور من فرمائیتے کہ حسین نی تئی تکلیف مدت کم ایں، تو باندا بیگا تک مئے گورا کائے۔ بی بی زینب گریوگا لگے۔ امام حسین تسلی دات۔ ہمے درمیان نماز عصر وقتا ابن سعد وتی لشکرا را حرکت دا حملہ کنگے واسطہ۔ حضرت امام حسین برات حضرت عباس 20 سوارانی گوما دیما شو کہ من جست کناں ابن سعد چیا پیداگ انت۔ ابن سعد گو کہ ابن زیاد جواب اتکا، من جنگ واسطہ پیداگاں۔ حضرت عباس آت امام حسین را حال دا۔ امام حسین علیہ السلام گو کہ برو اشانا بگوش کہ ہنی عصر و مغرب درمیان چی جنگ وقتی۔ اے مرچیگیں بیگاہ و شپا مارا بلتاں کہ ما وتی خدائے دربارا سر بہ سجدہ بکپیں۔ مئے گوں شمئے جنگ باندگی صحبہ انت۔ باندا صحبہ ہرچی بی بی بی۔ عزیزان محترم، یک شپی مہلتش گے۔ آیاں وتی فوج واپس بو۔ اے شپ توکا امام حسین علیہ السلام اور آئی رفقایانی حالت قابل دید۔ بہرحال عزیزان محترم، دومی صحبہ فجر نماز کہ امام حسین ونت، سلامی کہ ترینت، ہما ساعتا طبل جنگ آواز بی، لشکر ابن سعد میدان پیداگ۔ مزنیں فوجے گون انت، 4000 لشکر۔ مزنیں تعدادے راستی نیمگا، دگہ مزنیں تعدادے چپی نیمگا، دگہ مزنیں تعدادے بچا۔ سئے جاگہ آئی وتی لشکر کو۔ راستی نیمگے لشکرا گوشاں میمنہ، چپی نیمگے لشکرا را گوشاں میسرہ، بچے لشکرا گوشاں قلب لشکر۔ میمنہ آئی کمان داتی سپہ سالار کو عمرو ابن حجاج۔ میسرہ اشی کمان داتی شمر ذی الجوشن ءَ را۔ علم داتی یک آزاد کتگیں غلامے ءَ را، درید آئی نام ات۔ اور وت لشکر قلب ءَ بچ ءَ اوشتات۔ دومی نیمگا اے 4000 لشکر دیما کئیں؟ امام حسین علیہ السلام شوق شہادت گون پیداگیں، دوئیں نیمگا صف مقابل بیتاں۔ امام حسین ءَ رسول اللہ پاگ مبارک سرا بستا۔ سبحان اللہ۔ رسول اللہ پاگ مبارک سرا بستگی۔ ات وتی لشکر ءَ را ترتیب داتی۔ راستی نیمگے لشکر کمان داتی زہیر ابن قین ءَ را۔ چپی نیمگے لشکر کمان داتی صہیب بن مطہر ءَ را۔ اور علم کہ استی وتی برات بچ لشکر ءَ حضرت عباس علمدار ءَ را داتی۔ رندا وتی جند آئیے کوفہ لشکر دیما شو اور آخری وتی تقریر کو، آخری نصیحت کو اشانا اور گشتی، اے کوفہ باشندیاں، شما چمانا پچ بکنے، شما چم پچا نزانا روکش مایا مان نے، نزانا شما چمانا روک مایا مان نے، شما بچارے کہ میں ادا اوشتاتگوں من کیاں۔ ان سے فرمایا کہ میں کوفیو ہوں بھتیجا جعفر طیار کا۔ اے کوفہ مردماں، حضرت جعفر نام شما اشکتا کہ شہید بیتا، آئی دوئیں باسک کہ استی میدان جنگ ءَ برگ بیتگاں۔ آ شہید بیتا، رسول اللہ وابا دیتا کہ آ جنت توکا ترگیں، بال کنگیں، بجائے دوئیں باسکانی گا خدایا دو بازل داتا۔ ان سے فرمایا کہ میں کوفیو ہوں بھتیجا جعفر طیار کا۔ ما ہمیں حضرت جعفر من برازت کا۔ من نزانے شما بچارت جاہ نیارے منا۔ انگا گیشتر بگشاں۔ فاطمہ زہرا ہے میری والدہ، فاطمہ زہرا ہے میری والدہ، ہوں میں بیٹا حیدر کرار کا، ہوں میں بیٹا حیدر کرار کا۔ فاطمہ نام شما اشکتا؟ فاطمہ منی محبوب رسول لاڈکی جنک بیتا، ما ہمائی فرزنداں۔ ما حضرت علی شیر خدا ءِ فرزنداں۔ او منی برات کئے بیتا؟ نام ہے میرے برادر کا حسن، ہوں نواسہ احمد مختار کا۔ منی برات مستریں نام حسن ایں، زانتی؟ اگر نا گڑا بو اے ہبرا و زانے کہ من نماسگاں محمد الرسول اللہ ءِ۔ اور من چونیں لاڈکی نماسگیاں۔ ان کے کندھے پر چڑھا کرتا تھا میں، لاڈلا ہوں سید ابرار کا، لاڈلا ہوں سید ابرار کا۔ ما ہما کس بیتگوں کہ من وتی شریں پیرک محمد ءِ کوپگ ءَ سوار بیتگوں۔ بازار ءَ یک روچے من ءَ گون اتی، روگا اتوں، من کوپگ ءَ نشتگوں، یک مردمے دیما چہ پیداگا، آئی ءَ وش نہ بی کہ اے نماسگ پہ کوپگ ءَ محمد ءَ بنندی۔ منارا گوشتے کہ نعم المرکب رکبت یا غلام، ترا شریں سوارے رستا حسین، شریں سوارے تو وتی واسطہ درگیجتا کہ رسول اللہ ءِ کوپگ ءِ سرا نشتگے۔ نعم المرکب رکبت یا غلام، تو یک شریں گویا کہ سواری تر رستا۔ تو رسول اللہ ءَ گو، وت حضور ءَ جواب دا پیش کپ چی؟ و نعم الراکب، سبحان اللہ۔ اگر سوار، اگر کہ استی سواری شریں، بلے سوار ہم بچارے آ بھی کم نہیں۔ سبحان اللہ۔ سوار بھی کم نہیں۔ ارے واقف ہو تم بھی خوب کہ ابن بتول ہوں۔ امام حسین گوشگا ایں کہ اے کوفہ ءِ مردماں، شما شری ءَ زانتاں کہ من فاطمہ ءِ مردی چکاں۔ واقف ہو تم بھی خوب کہ ابن بتول ہوں، فرزند مصطفیٰ ہوں میں، سبط رسول ہوں۔ عجبی مہمان نوازی شما، آفرین بی بی شمارا، شمے مہمان نوازی ءَ را۔ مردماں دعوت بدے، کاغذ بلیک، بلوٹائیں، اے مئے مہمانی ایں۔ بلا کر گھر سے کیے قدردانی، بلا کر گھر سے کیے قدردانی، ہماری خون سے کی مہمانی۔ عزیزان محترم، لیکن اے تقریراں امام حسین کئی دیما کنگا ایں؟ اے درو بتاں، اے درو سنگاں، اے درو قبرستان ءِ مردگاں۔ امام حسین ءِ وعظ و نصیحت ءَ اشانی سرا اثر نہ کو۔ حالانکہ گوشگا ایں امام حسین کہ شما منا دعوت داتا، گوشی ما سرپد نہ ایں۔ ارے ایش مئے کاغذ ءَ، گوشی ما نبشتہ نہ کتگاں۔ نام گت یک یک ءَ امام حسین ءَ کہ فلانی تو منا لکھتا، فلانی تو منا لکھتا۔ درو لشکر ءِ توکا موجود ات، سرش جتا جہلا۔ ہاں۔ سرش جتا جہلا، نی سرا را چست نہ کننتی۔ ابن سعد دیما ات گوشتی، اے حسین، نی اے ہبرانی کنگ ءِ وقت نہیں، ایشی فائدہ نہیں ہبرانی کنگ ءِ۔ یا یزید ءِ نام ءِ سرا بیعت بکن یا بس جنگ بی۔ دگہ ہبر نی، چوشیں ہبرانی یل دے وتی گا۔ کمان توکا تیر مان کتی، یلو داتی لشکر امام حسین ءَ، بزاں تی جنگ ابتدا بی۔ چنانچہ عزیزان محترم، نی ابتداء جنگ اے نمونہ بیتیں کہ پیسریگیں زمانہ توکا جنگ ابتدا اے ڈولا بینتے کہ پیسرا یک مردمے رو اشاں دشمن طرفا، یک مردمے ادا چی اے جنگ کنا، پدا دومیگے رو، پدا یک پہ یک جنگ بی ابتدا۔ ادا معاملہ پہ جنگ کہ اتک رسے، اودا لشکر ابن سعد گورا حر اوشتاتگا فکر توکا، لشکر یزید توکا حر اوشتاتگا فکر مندا، چمانی دیما گندگایا، آئی را باور نکا کہ اے چونیں قصہ ای۔ امام حسین گوں مردماں اوشتاتے، 4000 لشکر اشان جنت۔ شت ابن سعد ءَ را گوشت، ابن سعد، واقعی مرچی امام حسین ءِ گوما تو جنگ کنگ لوٹے؟ گوشی، او حر، مرچی تو بازیں لاشے بے سر گندے ادا، بازیں جونے تو گندے کہ شا سر پر نبی تڑپگا بیا، مرچی ہنچیں جنگی بیتی۔ حر ءَ گوشت کہ گڑا تو باندا قیامت ءَ رسول اللہ ءِ چماں چارت کنے؟ چی جواب دئے؟ سرے جتی جہلگ ءَ خاموش بوت۔ حر پدا وتی جاگہ ءَ آتک، وتی جاگہ ءَ اوشتات۔ تمامیں بدن حر ءِ ترس ءَ چہ لرزگ ءَ۔ نزدیک ءَ یکے اوشتاتگ ات، آئی ءَ را گوشتی، آیاں دی کہ حر ءَ را کہ مرچی حر کہ استے لرزگ ءَ، گوشی، اے حر، تو مزنیں مزنیں میدان جنگ ءِ توکا شتہ، تو مزنیں بہادریں مردمے ئے، تو ہچ نہ ترستہ بیتگے، مرچی یک 70 مردمے دیما تو اوشتاتگے، تئی بدن لرزگے۔ گوشی، منا را بل، شما وتی کار ءَ بکنے۔ شما وتی اسپان ءَ آپ وارینتا یا نا؟ آیاں گو، ما وتی اسپان ءَ آپ وارینتا۔ گوشی، اچھا، من رواں وتی اسپار ءَ آپ واریناں۔ من رواں وتی اسپار ءَ آپ واریناں۔ اسپار ءَ وقتی کہ تاچینگ ءَ لگے، اشاں سمجھے رو آپ وارینی دریائے فرات ءَ، بجائے دریائے فرات ءَ سیدھا امام حسین ءِ گورا شو۔ ایر کپی چہ اسپا، چہ امام حسین ءِ دستاں گری کہ واجہ من ءَ معاف کن، من ءَ معاف کن، من شرمندہ آں۔ من بدبخت ءَ ترا را مجبور کو ادا آرت۔ منی خواب و خیال ءِ توکا بھی اے تصور نہ بیتا کہ اے تئی گوما جنگ کننت۔ من سمجھتا ضرور یک راہے در کئے، بلے نی من گندگایاں کہ برابر جنگ ءَ لانک بستہ اشاراں۔ اے شومی منی بی کہ تو منا گو منا یل دے، من رواں، من ترا یل نہ داں۔ من شرمندہ آں۔ با خجالت های کلی رو برآوردهم، جان پر درد و زبان عذرخواه آوردهم۔ من سک شرمندہ آں۔ من وتی شرمندگی زرتہ تئی گورا اتکگوں۔ منی دل چہ شرمندگی ءَ بے قرار ایں۔ ما اتکگوں کہ تو من ءَ معاف بکنے۔ بر من بی دل میفشان دست و رو، زیرا که من بر امید رو سوی این بارگاه آوردهم، بر امید رو سوی این بارگاه آوردهم۔ امام حسین علیہ السلام ءَ وتی سر زو، دست زو آئی سرا مشت اور گوشتی کہ انسان اگرچہ گناہ کنتی، لیکن وقتی گناہ چی کہ پشیمان بی، خدا وتی بندہ را معاف کنتی۔ هو الذي يقبل التوبة عن عباده ويعفو عن كثير۔ آیت قرآن ونتی امام حسین ءَ، هو الذي، اللہ ہما ذات ایں، يقبل التوبة عن عباده، کہ وتی بندیانی توبیانا قبول کنتی، ويعفو عن كثير، اور بازیں گناہی و خدا ہنچو بھی معاف کنتی۔ من دعا کناں کہ خدا ترا معاف بکاں، اے حر۔ رندا امام حسین ءَ را گوشی کہ اے امام حسین، واجہ، منا اجازت بدے کہ ما وتی ہما غلطی ءِ تدارک بکناں کہ درستاں چہ پیسر من برواں میدان جنگ ءَ۔ سبحان اللہ۔ من وتی غلطی ءِ تدارک بکناں، من وتی گناہانا آپ بکناں، منا بل کہ من پیسرا من برواں میدان جنگا۔ گوشی، اے حر، تو مئے مہمان ئے، تو نوکی اتکے؟ گوشی، نا واجہ، ہم مہمانی شتا، من وتی ہما شرمندگی ءِ گار کنگ ءِ واسطہ منا بل کہ من برواں۔ امام حسین ءَ اجازت دات، میدان ءَ آتک۔ لشکر ابن سعد ءَ را چو شیر ءِ پیما ترندیں آواز ءِ گوما آواز داتی۔ چی ٹیلگاں پچ بکنے، بچارے من کایاں۔ منم شیر دل حر مردم رماح، کمر بستہ پیش ولی خدا۔ منم شیر دل حر مردم رماح، من ہما شیر دل حراں کہ مردم ہرچی منی دیما کئیتی، من چو مگس کے پیما چنا بال دیانی۔ منم شیر دل حر مردم رماح، کمر بستہ پیش ولی خدا۔ منم شیر و شمشیر براں بدست، یکی منی جند شیریں، پدا یک زہمے ہم منی دستیں۔ آفتے زہمے من گوں۔ منم شیر و شمشیر بران بدست، کہ دارد بر شیر و شمشیر پا۔ ابن سعد ءَ دی او منی مردمے دیما مئیگا اوشتاتا۔ گوشتی، اشی مقابلہ کنگ گرانے۔ یک مزنیں عرب توکا زبردستیں پہلوانے نامیں مردے ہستا، نام تی صفوان بن حنظلہ۔ زبردستیں پہلوانے۔ لوٹائینتی، صفوان، بیا اینگو، برو حرا نصیحت بکن اور حرا را پدا واپس منت بکن، وتی لشکر بیار۔ اور اگر تی نصیحتی نگے تو سرتابی کو نیت، گڑا ایشی سر و کار بسند بیا۔ سر و کئی بسند بیا۔ بلاہیں لٹی پہلوانی حر ہچ نہ آئی دیما نا، سر و کئی بسند بیا۔ یا بری نصیحتی بکن۔ صفوان اتک میدانا۔ حرا را گوشتی کہ تو یک پہلوانی ئے، تو یک طاقتوری ئے، تو یزید را یل داتا، امام حسین گورا شتگے کہ اودا مردم پٹی آپ بھی نرسی۔ مارا پہلوانا بایدے کہ چرپیں دپار نیمگا بلیٹی۔ یزید گورا دپار چرپیں نا، امام حسین گورا پٹی آپ مارا نرسی۔ تو چونیں بے عقلیں کارے کو؟ بیا پدا من ترا واپس براں ابن سعد گورا۔ حرا گو، اے صفوان، کجا یزید و کجا امام حسین؟ امام حسین فرزند مصطفی ایں۔ امام حسین ہمائے کہ کسانی ءَ وقتی کہ بی بی فاطمہ نماز ءَ بیتا اور حسین گوانزگ ءِ تہا بیتا، حسین کہ گریوگ ءَ لگتا، جبریل ایر کپتا، آئی گوانزگ ءَ چنڈینتا۔ نعرہ تکبیر۔ وصفش از شرح و بیان بالاتر است، وصفش از شرح و بیان بالاتر است، ہرچه من گویم مزان والاتر است، ہرچه من گویم مزان والاتر است۔ حر گوشگیں کہ او نامرادیں صفوان، چیزے کہ من تعریف کنگا حسین، حسین چرشیا چی انگا بالاتریں، آیا چی بھی آئی درجہ بستریں۔ تو منا گوشے کہ یلو دے حسینا، ہمراہی یزید بکاں۔ صفوان ءَ گو، ارے اے ہبرانا من بھی زاناں، حسین شریں پیغمبر نماسگیں، بلے یار پیسے ہی نیستیں نا۔ ادا ہچ حق نہ رسی مارا، نہ پیسہ ادا رسی، نہ عزت ادا رسی، نہ نان ادا رسی۔ یزید گورا درو ہست، زر بھی رسی، مرتبہ بھی رسی، پیسہ بھی رسی، ورگ بھی رسی۔ ما سپاہیگیں، ما پہلوانی، ہر جاگہ نگن مئے چرپی، مارا ہمودا روگ لوٹی۔ حرا گو، بدنصیب، حقا زانے و پادا پر دے۔ زانے کہ حق امام حسین طرف ہے، پدا بھی پادا لگت دئیے اور پدا باطل نیمگا روے۔ نی صفوان زہر گئے۔ گوشی، حر خبردار، چست کتی نیزہ آرا۔ حر نیمگا وار کنگا لگت۔ دور داتی نیزہ حر طرفا۔ حر بھی بے خبر نہ نشتگا۔ آئی وتی نیزہ ہنچیں نمونہ سرا دور دا کہ آئی نیزہ نیم راہ توکا پدا واپس دور داتی۔ اور آ نیزہ بھی کپ اور اشی نیزہ، آ نیزہ دور دیانی نشانہ سیدھا بھی نیزہ زورا چی نیزہ کپت حر ء، گویا کہ صفوان ء، اور حر نیزہ سیدھا شو صفوان سینے ء لگے۔ اے مرد جہکگا گناہ کپی، دپی پچ بی نپسی درت۔ اے بلائیں پہلوان کہ ابن سعدہ گو برو سمجھائینے، اگر نئیتی گڑا سرو کئی بسند، وتی دپی کہ استی پچی۔ صفوانا را سئے برات ہستا بلاہ، سئیں پہلوان اتاں۔ اشاں وقتی کہ دی کہ مئے برات بہ اے حالتا مو، اے سئیں یکپارگی غصہ ءِ توکا اتکاں، درکنان ءَ اتکاں حر ءِ سرا حملہ کنگ ءِ واسطہ۔ حر ءَ دی کہ سئے کس پیداگیں۔ کمال دلیری اور بہادری ءِ گوما ہر یکی دیما دلگوش کنگیں، حملیان روکگیں۔ آخر کار اللہ ءِ فرمان اور حکما چی اور وتی جنگی کرتب ءِ وجہ چی حرا اے سئیں برات کہ استیں ہمودا واپینتاں۔ رندا حر امام حسین ءِ گورا اتک۔ امام حسین سک خوش چہ حرا چی۔ گوشی، واجہ منا چی راضی ئے؟ تو حسین، تی دل نی صاف بیتا من طرفا چی؟ گوشی، نعم، انت حر کما سمتک امک۔ اے حر، ہنچو کہ تی ماتا تی نام حر کتا، واقعی تو حر، یعنی آزاد ئے چہ خدائے عذاب و گرفتاں چی۔ من ترا چی راضی آں۔ تو آتش جہنما چی آزاد بیتے۔ تئی ماتا پہ حق تئی نام حر ایر کتا۔ حر خوش بی، دوبارہ میدان جنگ توکا آتک۔ اور ہنچیں دلیری اور بہادری گوما، پہ دل واہگ گوما جنگ کو کہ ہر نیمگے دیما کنتے آئی مقابلہ کس نہ اوشتی۔ ای حر جنگ نقشہ یکیا بیان کتا، گوشی، بہ نیزہ صخرہ را سوراخ می‌کرد، بہ نیزہ صخرہ را سوراخ می‌کرد، بہ پیکان موی را صد شاخ می‌کرد۔ گوشی نیزہ ہنچیں نمونہ سرا وتی جتا بیتا کہ اگر سنگ سخت، سختیں سنگ بہ بینا، آئی را بھی سوراخ کن۔ اور تیرا را ہمیں ڈولا نشانہ بندی جنتے کہ اگر بید ٹالی بہ بی، ہم میدا را بھی دو کپ کا دور دا۔ ہمیں ڈولا حر وتی بہادری پیداشت۔ آخر عزیزان محترم، حر کہ استے، آخر یک مردمے چنچو جنگ کنت۔ حر اسپ کہ استے زخمی بیتگا و بازیں زخماں چہ حر اسپ کہ استے زمینا کپت۔ حر پیدل بی، پاداں روگا لگے اور پاداں جنگ کنگے۔ امام حسین ءَ دی کہ حر پیدل بیتا، اسپ آرت دگری داتی تاکہ سوار بہ بے پدا حملہ بکن۔ عزیزان محترم، حر مقابلہ کنگے، ہر نیمگا چی حملہ کنگے، تو حر ہمیں جنگ توکا وتا کشی، پدا امام حسین گورا کہ رکابا را بوسا دنتیں، پدا اسپ سرا سوار بی، پدا رو داد شجاعت دنتیں۔ عنان مرکب خود تاب می‌داد، بخون نوک سناں را آب می‌داد، بخون نوک سناں را آب می‌داد۔ عزیزان محترم، رند حرا ہمیں مقابلہ توکا، ہمیں جنگ توکا، حضرت حر کہ استیں لشکر ابن سعد توکا پسیت۔ چاریں طرفا لشکر ابن سعد حرا را گھیرے توکا زو۔ اور ای ودی علمدار کہ استا لشکر ابن سعد قسور بن کنانہ، ای شت ہمائی گورا، علمدار گورا شو۔ علمدار را لوٹتی کہ من سرد بکناں کہ قسور بن کنانہ حضرت حر سینہ سرا نیزہ دور دا۔ نیزہ سینہ لگے، زخم کاری لگے، حر بنا کپی، بے ہوش بی۔ لیکن بے ہوشی گوما، کپگ گوما، ہما مردما کہ شہ نیزہ جتگا، آئی را پورا کتے نیشو جالا۔ عزیز محترم، حر بنا کپتا اور ہما وادی امام حسین اسپتا چینانا کہ حر گورا، حرا را چہ مجمع چی چست کنتی، وتی لشکر توکا کاری، آئی سرا را وتی کٹا ایر کنتی، وتی آستیگ گوما آئی رخسارانی خاک و خونانا صفا کنگا لگے۔ کمکے جان، کمکے ساہ حرا را مانت۔ چم پچ کتنتی، دیتی، او منی سر امام حسین کٹیں۔ بچکندگا لگے۔ گوشی، اے حسین، منی خطا تو معاف کو، منی قصور تو معاف کتا، فرزند مصطفیٰ تو منا چی راضی ئے؟ امام حسین چم ارسناک بیتاں۔ فرمائنتی کہ حر من ترا چہ راضی آں، من دعا کناں کہ خدا بھی ترا چہ راضی بات۔ حر چری بشارت اشکنگا سک خوش بی اور کلمہ وانان روح پاک آئیے کہ استی پرواز کنتی۔ انا للہ و انا الیہ راجعون۔ عزیز محترم، رفقا، برادران، عزیزان، امام حسین یک یکا رخصت بیگائیں۔ حضرت عباس علمدار جنڈی گونے اوشتاتا۔ آئی وقتی کہ دی کہ سجیں براتاں جام شہادت نوش فرمائتا، غمزدہ بی۔ گوشتی کہ آ برادران و عزیزان کجا شدن؟ آ برادران و عزیزان کجا شدن؟ در دشت کربلا همه از هم جدا شدن۔ جنڈی گون امام حسین دیما۔ واجہ منا وتی جنڈی ءَ تو وت بسنبال، نی منا اجازت دے کہ من رواں مقابلہ کناں۔ نی علمداری قیامت روچا بی، من تی جنڈی ءَ نی قیامت روچا زیراں تی گوں من اوشتاں۔ اور ہمے وہدی امام حسین ءَ گو، اے منی دوستیں برات، تو منی کمر و منی سرین ئے، منی لشکر ئے، تو علمدار ئے، نی تو بھی علم ءَ را یل دئیگ ئے، من ءَ یل دئیگ ئے۔ گوشی، اے فرزند رسول، منا را اجازت بدے کہ مرچی نی منی دیم ءَ دنیا تہار ایں، منی درستیں نوجوانانی لاشاں وتی دیم ءَ گندگ ءَ آں، نی ما صبر کت نہ کناں۔ امام حسین ءَ جواب دا کہ اگر ترا روگ ءِ شوق ایں، من ترا منع نہ کناں، لیکن تو پیسرا برو کوفہ ءِ مردمانا منی آخری پیغام ءَ برسین۔ کوفہ ءِ مردمانا بگوش کہ شما من حسین ءِ برات، عزیز، دوست، احباب، شما درو شہید کتاں۔ شما بازیں رسول ءِ صحابہ اور تابعین بھی شہید کتاں۔ مارا کمیں آپ بدیتاں تاکہ ما اے جنین و چکانا بدیں۔ اے تمبو ءِ توکا درو گریوگایاں، معصومیں چک تڑپگایاں چہ بے آپیا۔ جنین آدم تنیگاں، کمیں آپ بدے کہ مئے اشانا براں دیاں، اے آپ وراں اور نی منا یلو بدے تاکہ من ملک روم ءَ اشانا بزیراں ببراں۔ اگر مہ مننتی تو اے عباس، تو اشانی گوما نی مقابلہ بکن۔ حضرت عباس اسپ ءَ سوار بی، میدان جنگ ءَ کئے اور امام حسین ءِ پیغام ءَ لشکر دشمن ءَ اشکنائینی۔ ابن سعد ءِ پیغام ءَ کہ اشکنتی نی حیران بی کہ چی جواب بدیں۔ لہتیں مردم لشکر خاموش بیتاں، لہتے ءَ زاہ دئیگ شروع کو، لہتے پشیمان بیتاں، لہتے گریوگ ءَ لگت۔ ہمینچو کہ شمر ذی الجوشن، شیش ربعی اور حجر ابن احجار اے سئیں دیما اتکاں اور گوشتش کہ اے عباس، برو وتی برات امام حسین ءَ را بگوش کہ اگر تمام روئے زمین ءِ آپ مئے قبضہ ءَ ببی، پدا بھی ما امام حسین ءَ چری آپا چی یک قطرے بھی نہ دیں، تانکہ امام حسین یزید ءِ دستا بیعت نہ کن، دانکہ ابن زیاد ءِ دیما وتی سلاحاں دور نہ داں۔ عباس پریشان بی، امام حسین ءِ خدمت ءَ واپس اتک، سر جہل کت و اوشتات، چمانی توکا ارس دور کنگایاں۔ چیزے کہ آئی ءَ اشکتگا امام حسین ءَ را بیان کتی، ہمینچکا تمبو ءِ توکا جنین چکانی شور بی، العطش، العطش، حسین ما تنیگی، مارا تنا کشت۔ نی اے دردناکیں صدا عباس ءَ کہ اشکو برداشت کتی نکو، مشکی زرتی کوپگا کتی، دریائے فرات ءِ نیمگا روانہ بی۔ آپ ءِ نزدیک ءَ رسے، تمام لشکر ءِ کہ دیما 500 مردم اوشتاتگا آپ ءِ حفاظتا، حضرت عباس علمدار ءَ اشانی دیما چی گوشت؟ جی تین دن سے ساقی کوثر ہے پیاسا بے قرار۔ تین دن سے ساقی کوثر ہے پیاسا بے قرار، جو کہ ہے میرے پیمبر کا نواسا ذی وقار۔ ارے اے باشندگان کوفہ، سئے روچا چہ رسول اللہ نماسگ تنیکیں، سئے روچا چہ آئی چک و اولاد تنیکاں۔ اور شما خود کمو خیال بکنے کہ بعد قیامت شما چی جواب دے۔ کیا کہو گے تم قیامت کو جو پوچھے گا خدا؟ کیا کہو گے تم قیامت کو جو پوچھے گا خدا؟ دشمنی کر کے نبی سے کس سے ہو امیدوار؟ قیامت اگر خدا شمارا بگوشی کہ منی نبی گوما شما دشمنی کتا، نبی اولادانی گوما دشمنی کتا، نی کیا چی امید کشتا مرچی؟ ہے فراتا بے رواں پیتا ہے اس سے ہر کوئی، پر نہیں بوند اس کو جو ہے شاہ والا اعتبار۔ دریائے فرات ءَ بچار، پر چہ آپ ءَ رمبگیں۔ ہر کسا را اجازتیں، اسپ وراں، گوک وراں، ہر وراں، اشتر وراں، درستان اجازتیں چرے آپ ءِ ورگا، لیکن اگر موارتی تو پیغمبر اولاد موارتی۔ پانی دیتے ہو تو دے دو، ورنہ سن لو یہ سخن۔ پانی دیتے ہو تو دے دو، ورنہ سن لو یہ سخن۔ یہ چلا ساقا نبی کا، آئے کوئی نابکار۔ آپ اگر منا شریعت دیتا بدیتا، اے منا مشک گونی پر کنے بدے، من رواں چک و چوریگاں واریناں۔ اگر شما منا ندات، ہر زہمے شمارا جنگی بجنے، نبی پکالی روگیں آپ زیرگا۔ اے لفظانی گشگے گوما حضرت عباس دریائے فرات نیمگا روانہ بی۔ دریائے فرات نیمگا حضرت عباس علمدار روانہ بی اور آ وہدی اشاں مقابلہ کو، پرت کنتی سرا۔ لیکن اے شیر دلیں عباسا ہما فکر چکانی شور گوشایت، اشیا بہ یک ترکیبی سرا زخمانی پرواہ نکو، وتارا بہ دریائے فرات توکا رسینتی۔ شو تہا اور اودا مشکارا زرت پر کو آپا چی۔ مشکارا آپا چی پر کو درتک۔ درت ای پدا دیما آتکا مقابلہ واسطہ کہ من نیلیں تر روگا۔ گوشی، ارے ظالما، مسافروں کو نہ دی ایک بوند پانی کی، مسافروں کو نہ دی ایک بوند پانی کی، بلا کے گھر میں غرض خوب مہمانی کی، بلا کے گھر میں غرض خوب مہمانی کی۔ لوٹائیں شما شریں مہمانی کو وتی مہمانانی کہ پٹی آپ بھی شما نہ داتا۔ زخم سرا زخم ورانے، لیکن تیز روگے کہ من جلدی برواں برساں، تمبو ءَ آپاں برسیناں۔ پشتا چہ ایچو گرکے گئی تمامی سوار آئیگا پیداگا۔ اچانک ہما راستی کوپگا کہ مشک سعادت یک بدنصیبی ءَ نیزہ جت، حضرت عباس ءِ کوپگ سست، کوپگ بنا کپگیں۔ حضرت عباس گندگیں کہ نی مشک ساد لگوشگیں، وتی کوپگ ءِ سدگ ءِ فکری نیستیں۔ اے فکر انتی کہ من محنت سرا آپ آرتا، اے آپ بنا رچاں۔ چپی دستا را زرتی، مشک سادہ را کپگا نہشتی، زرتی وتی چپی کوپگ سرا مشکا را زرتی، تیزی سرا اسپا را جنگیں کہ سیدھا منا بہ منزل برسی۔ نی گوشی نزاناں باریں آپ رسا یا نہ رسا۔ گھر پہنچتے ہیں کہ سر تن سے جدا ہوتا ہے، گھر پہنچتے ہیں کہ سر تن سے جدا ہوتا ہے۔ دیکھیے اب کیا پیاسوں کی تقدیر میں کیا لکھا ہے، دیکھیں اب پیاسوں کی تقدیر میں کیا ہوتا ہے۔ بارے ما رویں لوگا رسیں، آپانا رسینیں، یا پیسرا چہ ما ہمدا ختم بئیں۔ نزانیں باریں کہ تقدیر توکا تنیکانی قسمت چی لکھتا۔ عزیزان محترم، داں پشتا چی سوار رستاں، اناگاہ نوفل نامیں مردیا پدا نیزہ دور دا اور اے نیزہ چپی کوپگا عباس رسے لگت آئیارا، چپی کوپگ بی سستانی، مشک کپگئیں بنا۔ حضرت عباسا وتی کوپگ روگ خطرہ نیستیں، ترس نیستیں، غم نیستیں۔ فکر ہمشی کہ مشک واسطہ من انچو محنت کو، مشک بنا کپگئیں۔ جلدی وتی سرارا تاب داتے، وتی دنتانانی گوما مشک سادارا داشتے۔ اگر کاست دشمن ز من دست راست، ز دین و ز مردیم چیزے نکاست۔ اگر آب یابم وگر نا کنوں، سر اندر سر آب کردن رواست۔ عزیزان محترم، ہرچند کہ حضرت عباس وت بی تنیگا، وت بی شدیگا، وت بی کمزورا، تمامی جسم توکا زخم لگتگے تا، تمامی بدن تیراں ٹنگ ٹنگ کتگا، خون رچگایا، لیکن آ وہدی فکر آئی ءَ را نیست ءَ گوشتے کہ منارا کم از کم آپ گونا، من روگایاں، اودا تنیکانا وارینا۔ دورا چہ یک دشمنے ءَ دی کہ نی تمبو ءِ نزیک ءَ رستا، آپانا با رسینی، ہمودا چہ تیرا را کمان ءِ توکا جوڑینتے، پورا نشانا مشکارا بستے۔ تیر در کے چہ کمانا لگی مشکارا، مشک دری آپ رچاں۔ جسم عباس کا زخمی ہوا شمشیروں سے، جسم عباس کا زخمی ہوا شمشیروں سے، مشک خالی ہوئی پانی بھی بہا تیروں سے۔ مشکارا تیر لگے، مشک خالی بی، حضرت عباس بزاں نی زخمی ایں، نی بزاں زخمی ایں کہ مشک درتا۔ نی بنا کپگی بی اسپیگا، تہ برز پشتا چی تیری لگیتی، نیزئی لگیتی، بردستا اسپا چی بنا کپگا لگے۔ رہا ارمان دل کا دل میں آہاں، رہا ارمان دل کا دل میں آہاں، خبر عباس کی لے اب الہا۔ عزیزان محترم، حضرت عباس چہ اسپا چہ بنا کپی اور امام حسین گندگیں کہ عباس تمبو ءَ نرستہ کپتا، مشک بی درتا۔ قسمت تو دیکھیے کہ کہاں ٹوٹی ہے کمند، قسمت تو دیکھیے کہ کہاں ٹوٹی ہے کمند، دو چار ہاتھ جب کہ لب بام رہ گیا۔ ارے قسمت ءَ بچار کہ اے کمند ءِ ساد کجا سستا، دو چار کہ استیں فوٹ پش کپتگا کہ من سر بکپاں، ہمدا چہ منی ساد سست۔ دو چار قدم پش کپتگا کہ من تمبوا برساں کہ مشکارا تیر لگے، آپ رتکاں۔ ارے من عباس تمام محنت برباد بی۔ عزیز محترم، پھر تو عباس سے بیٹھا نہ گیا گھوڑے پر، گر پڑے خاک پہ وہ ہائے حسیناہ کہہ کر۔ لالا جان، بیا کہ تی عباس کپتا۔ بھائی دوڑو، تمہیں عباس کی ہے کوچ بھی خبر، پر کیا شور کہ ٹوٹی شہ بے کس کی کمر۔ حضرت امام حسین کہ عباس را چست کن بہ تمبوانی گورا، گوشی، یا عباس، الآن انکسر ظہری، منی سرین ہمشی نی پرشتا کہ تو منا یل داتا۔